اڄݨ آیا کائنی۔ حضرت ابراہیم علیہ السلام پہلا پارہ ہے۔ ایویں ضرور پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رتبے ثابت دے وچ۔ اچھا، میں ݙو نبیاں دی خوشخبری عرض کر کے میں اجازت چاہنا۔ کیوں میں سفر کرݨے۔ یار منگے تے یار نہ ݙیوے، اے کیویں تھی سڳدے؟ فرمیندن اسماعیل، جی اللہ دا خلیل، یار تساں وی دعا دے ہتھ اٹھاؤ، میں اللہ دا خلیل وی دعا دے ہتھ اٹھینا۔ سامݨے کعبۃ اللہ ہے، انوں خلیل اللہ ہے، انوں ذبیح اللہ ہے۔ جوڑی نبیاں دی اللہ دے دربار دے اندر دعا دے ہتھ اٹھائی کھڑے۔ پاک ابراہیم علیہ السلام کیا منگے؟ مال نہیں منگیا، زر نہیں منگیا، دولت نہیں منگی، شہرت نہیں منگی۔ منگیا کیا؟ ایک ڳل مک ڳئی۔ عرض کھڑے کرن، ربنا وابعث فیہم رسولا۔ اللہ، تیرا گھر بݨ ڳئے، ہݨ تے عظمت والا رسول بھیج، عظمت والا رسول بھیج۔ عالم ارواح دے اندر جیڑھے نبی واسطے وعدے کیتے ہنی، ہݨ تے عظمت والا نبی بھیج۔ پاک ابراہیم دعا کھڑے منگدن، اوندی رحمت کوں جوش آ ڳئے۔ فرمایا، خلیل بھیجاں؟ یا اللہ بھیج۔ عرض فرمایا، کتھوں بھیجاں؟ پاکستان والیاں دے وچوں بھیجاں؟ عرض کیتا، نہیں، نہیں۔ ہندوستان والیاں دے وچوں بھیجاں؟ عرض کیتا، نہ، نہ۔ امریکہ والے دے وچوں بھیجاں؟ ترکی و مصر دے وچوں بھیجاں؟ عرض کیتا، نہ، نہ۔ اللہ نے فرمایا، چلو آپ تاں ݙسا، بھیجاں تاں سہی، کتھوں بھیجاں؟ پاک ابراہیم علیہ السلام کھڑے ہن، ایویں کعبہ سامݨے ہے، ایویں اسماعیل دے اُتے نگاہ پئی ہے، اپݨے ٻچڑے دے اُتے نگاہ پئی ہے۔ پاک ابراہیم علیہ السلام کھڑ کے اللہ دے دربار دے اندر عرض کھڑے کریندن، اللہ، اگر بھیجیندیں تاں ہیندے اچوں بھیج، ہیندے اچوں بھیج۔ اڄݨ آیا کائنی، ابراہیم دعائیں پہلے منگدا پئے۔ اگر آ ڳئے تاں ول رنگ لڳ ڳئے۔ کائنات کوں رنگ لڳ ڳئے، ظلمت دا اندھیرا مک ڳئے، کفر دا اندھیرا مک ڳئے۔ ول اتنا آکھ ݙیواں کہ بے دام اساں لیلام ہیسے، کہیں گل گلزار اچ نہیں وکدے۔ ہے یاد وکݨ ہک موسم ہئی، ہر چیتر بہار اچ نہیں وکدے۔ اساں وک ڳئے ہیں کہیں ہک دے ناں، ایویں در دربار اچ نہیں وکدے۔ ساݙی ظفر مدینے ٻولی لو، اساں ہر بازار اچ نہیں وکدے۔ دعا ہے اللہ انہیں میرے بھائیاں دی اے محنت، اے کاوش، عقیدت قبول فرماوے۔ میرا کریم رب، میرا کریم رب، تہاکوں، میکوں، تہاݙیاں، میریاں اولاداں کوں آقا دی محبت، نواسۂ رسول دی محبت، اللہ انہاں دی محبت دے اندر زندگی بسر کرݨ دی توفیق عطا فرماوے۔ چلو، اڳلے سال جیتے ہوسو۔